سلام تعني هبلي كميت أنحو زخبركم تخطاتتي هذا ميديا هذا زخون يكون تعنتو نتابو مخان ومناتن تكوساتن حابريتاتات كربلكم زتدالو هذا ميديا كتكتاتلو إن عدمكو إن أرولكم مدلوات بتكوسو نخباتكم نيشانلنا سبسكرايب بمقبار نايدو الملكت كتنخون لايكن شيرن بمقبار دما مدلواتنا نابكالوت نخبات وكتقابرو نلابو نلومي 15 تحساس كلتاشن إسران كلتن ناب زدلنا يوم زيناتات كسكركم فلمات عند غندنا توتات كسمعكم سممعنا السلام بريتوريا مليو تقبراوي كخوني قبا كولو بريزيدنت بانك عالم ديفيد مالبوس صويعهم لبدا حمام عصو اب تقراي كم سترأيه تحبيرو بسنكي سراويت إرترا هيوتا كويسينا كبلو وانا دايركتر ودب تعن عالم دكتور تيدروس أدحانوم تزاريبهم زولون كالو زيناتاتن اللونا كسا موداتا مدلواتنا كتكهاتو لنا يعدم حزي ناب زرزروم كسكراكم إثيوبيا أب قرب أوان ستبصح سممعنا السلام ملو بملو كتتكبري قبا كبلو بريزيدنت بانك عالم ديفيد مالبوس تزاريبهم أب أمريكا كتما واشنطن دي سي أب زكايت زولو على أفريكا أمريكا أبي أحمد قلنا قلني إتو على مسبركت زولو مرحتي هجراتن حلفتي عالم لخاوي تكالاتن زات أب مقواري ركب بريزيدنت بانك عالم ديفيد مالبوس أبي أحمد رخيبهم أب زلزال ربولو أوان أب إثيوبيا زولو وشتاوي قونتي كذكعن زلقي سلام كرقاقت انكسرح كم زقبا أسميرو ملو أب قرب أوان ستبصح سممعنا السلام بريتورياون ملو بملو متقبار أقداس إيو كبلو مالبوس أبدأ تويترهم أبدأ سفروا حبريتا كليتهم بانك عالم أبي إثيوبيا نبروجكتات سرعة تعنان من محدار وحجن زوعل 745 مليون دولار حاجز كم زت دقون أدي ستاندرد حزو بزوج حبريتا تقليتو أبي بخينا زتوجدو خوابتات دما التجبابرة البروجكت بسالسي وجن ما تكبري تكال أبيلو هجراوي شفان مرققات كم زكايد مالبوس أبريهم يوم أبي تجري حمام عصو أبجل ورداتات لبدا خوينو كم زركب لعلو يمرار حوحات بروفيسور كنديا جبره وتقليتهم سممعنا السلام بريتوريا كابز فرم ورحن كل التسامون نقطيرو كوان تهلوه أفتستفرم سممعنا السلام دما قرب سبقاوي حاجز بهصوص ببزحن بزي عنكف كفن كاتو يقلد كوينجن بتزدل ملكوعنا بتجري يأتو كم زي اللو تكالات سبقاوي حاجزن لتفلاليو أكلاتن انداقلت يركبو وانا دايركتر ريفرال هوسبيتال عيدر دكتور كبروم قبرسلاسي أبا تويتر قصو أب تقعو صحف أبا قرب أوان قبر تسنين هوسبيتال عيدر زقوروم زلو حاجزات أفاوس نخلتها معلتك واخذ أن حيخ إلن كبلو قليتهم أبتو هوسبيتال قلقالوت كرفبوز أنحو تحكمتي بفلاي دما كم حمام كانسر شكور HIV دس حسبات كلاليت زقبر اللومن قالوت صنوع حمام زلو من وقنات بسنكي حترة تفاوس أو أفدق موت كم زركون معلتاوي هيوتهم زسونو قطر دما هيوسخ كم زلو إتو هوسبيتال بتدقاقامي كقلت سنحيو لعلو يمرارحا حوحات بروفيسور كنديا قبر هيوت بوغانو أبي تقراي زلو تكالات عنا بحترة تقرر مدحاني تقلقالوت كهو كم زي كالون بسنكز دما أب تقراي أبقل ورداتات حمام عصو لبدا خوينو كم زركب قليتهم قدمي كوينات لبدا حمام عصو أب تقراي أب تحت قطر كم زتنحز ذكر كوينو حزقن بسنكي خبان عطوان نت حمام نمكل خازر ليو أفاوسن ناو تحكمنا سلستسعنا ناب لبدا يساقاقر كم زلو يو زقلت زلو وانا دايركتر ودب تعنا عالم دكتور تيدروس أدحانوم أكو أب تقراي بسراويت إرترا كم استقتلة تزاريبو دكتور تيدروس أدحانوم أب تكل التعامة تقطيرو زلو كينات تقراي حزب تقراي بسنة مقبر مدحانيتن عبا كبان عطوان كوينو يتأنت كم زلون تكالوم قرب مدحانيت كبصح كم زي كاله بتدقاقامي بمقلاص محبر سب عالم قلت أفسقمتي كوست عن كسمع تانحيوم بتوسخون بولقو بسنكة عطوان كبان تهاي سدروك ركب كم زي كالن عبا حسوم تنقات كم زلون عبا زهوم غازيطاوي مقلصتات عبا تقراي زلو مسكح خحي كونتات كقلص ترأيو ربو 14 تحساس كلتاشن إسران كلتن بزعبا عالماوي قدايت عنا زملكتنا غازيطنيات عبا زهو مقلصي سراويت إرتران أكو خمس قتل اللودما تزاربو
بزعبا تخنتات زرزر حبريتا كهب بغازيطنيات حطو زقربلو دكتور تيدروس اتي مسؤوز عابين اشتيكو اب تግራይ بحنت قشت بوتادرات ኤርትራ ከም ዝተቀተለ ዝገለጸ ኮይኑ እቲ ዝተቀተለሉ ዓዲ ንምግላጽ ስለዘስግኦ ብዛዕባ እቲ ቦታ ኣይተዛረበን ይብል ጸብጻብ ሮይተርስ ዶክተር ቴድሮስ ኣብ መዛዘሚ ደቂቃ ናይቲ ኣብ ጀኔቫ ብዛዕባ ኮቪድ-19 ዘተኮረ መግለጺ ብዛዕባ ቅትለተኩ ምስምዑ ኣብ ጽቡቕ ኩነታት ስለዘይነበረ ነቲ መግለጺ ክስርዞ ቁሩብ ከም ዝነበረ ዝተፍላለየ ማዕኸናት ዜና ዓለምና ተቐባቢሎን ኣለዋ እቲ ኣብ ፕሪቶሪያ ዝተገበረ ስምምዕነት ሰላም ክትግበርን እቲ ዝካየድ ዘሎ ጽንተት ድማ ደው ክብል ተስፋ ይገብር ዝበለ ዶክተር ቴድሮስ ንዓይ እዚ ግዜዚ ኣዝዩ ከቢድ ግዜ እዩ ክብል ተዛሪቡ ይብል ሮይተርስ ኣብ ዝጠብጸቦ ሓበሬታ ብዛዕባ ዶክተር ቴድሮስ ዘቕረቦ መግለጺ ወገን መንግስቲ ኢትዮጵያ ኾነ መንግስቲ ኤርትራ ዘቕረበሎም ሕቶ መልሲ ከም ዘይሃብሉ ድማ ዝተፍላለየ ማዕኸናት ዜና ዓለምና ጸብጺበን ዶክተር ቴድሮስ ኣብ ዝሓለፈ ዓመት እውን ወዲ ሓውቡ ኣብ ትግራይ ኣብ ቤተ ክርስቲያን ከም ዝተቐተለውን ሓበሬታ ሂቡ ምንባሩ እተን ሚድያታት ኣዘኻኺረን ኣብ ትግራይ ዝርከቡ መሰኻኽር ዓይኒ ሰራሕተኛታት ሰብኣዊ ሓገዛት ንሮይተርስ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ዋላ እኳ እቲ ዕርቀ ሰላም እንተተፈጸመ ሓይልታት ኤርትራ ኣብተን ክሳብ ሕዚ ተቆጻጺሮምዎን ዘለዉ ከተማታትን ገጠራትን ሰላማውያን ሰባት ይኣስሩን ይርሽኑን ከም ዘለዉ ገሊጾም ኣብ ትግራይ ግልጋሎት ኢንተርኔት ክኽፈት ሕብረት ኣፍሪካ ቁልጡፍ ስጉምቲ ክወስድ ኣክሰስ ናው ዝተባሃለ ትካል ጸዊዑ ኣክሰስ ናው ዝተባሃለ ትካል ተሓላቒ መሰል ኢንተርኔት ኣብ ዘውጦ መግለጺ ኣብ ዝሓለፉ 2 ዓመታት ሰበስልጣን ኢትዮጵያ ኢንተርኔት ብምቑራጽ ኣብ ትግራይ ህዝቢ ጸልማት ህይወት ክሕልፍ ተፈሪድዎ ጸኒሑ እዩ እዚ ኩነታት ድሕሪ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ክመሓየሽ ተስፋ እንተተገበረ እውን ሕዚ እውን እቲ ዕጽዋ ቀጺሉ ከም ዘሎ ኣብሪሁ እቲ ትካል ካብ መላእ ዓለም ዝመጹ ኣስታት 100 ሲቪላዊ ማሕበራትን ካብ 102 ሃገራት ዝተውጻጹ ጉዱሳት ውልቀ ሰባትን ዘተኣኻኸብዎ ፌርማ ጥርዓን ንሕብረት ኣፍሪካ ዘቕረበ ኮይኑ ሕብረት ኣፍሪካ ድማ ቁልጡፍ ስጉምቲ ክወስድ ሓቲቱሎ ሓላፊት እቲ ጎስጓስ ፌሊሻ አንቶኒዮ ህዝቢ ትግራይ ከም እውን ኣብ መላእ ኢትዮጵያ ሰብኣዊ መሰላቱ ክኽበር ኣለዎ ሕብረት ኣፍሪካን ኣባላት ሃገራትን ኣብዚ ክሳተፋን ዝኻልኦ ኩሉ ክገብራን ሓላፍነት ኣለዎን ክትብል ገሊጻ ድሕሪ ስምምዕነት ሰላም ኢንተርኔት ዳግማይ መዓዝ ከም ዝጅምር ዝኾነ ናይ ግዜ ገደብ የለን ስለዚ ሕብረት ኣፍሪካን ውልቀ ኣባላቱን መንግስቲ ኢትዮጵያ ንነዊሕ እዋን ዓጺዎ ዘሎ ግልጋሎት ኢንተርኔት ክኸፍት ድምጾም ከስምዑን ክኹንኑን ኣለዎም ክብሉ እቶም ፌርሞኦም ዘንበሩ ኣካላት ጥርዓኖም መስሚዖም ሕብረት ኣፍሪካ እውን ስጉምቲ እንተዘይወሲዱ መሰረታዊ መሰላት ደቂ ሰባት ናይ ምሕላው ግዴቱ ዕሽሽ ክብል ይውስን ኣሎ ማለት እዩ ክብሉ ወሲኾም ገሊጾም እቲ ተጀሚሩ ዘሎ ጎስጓስ ፌርማ ጥርዓን ቀጻሊ ከም ዝኾነ ድማ ትካል ኣክሰስ ናው ኣብ ገጹ ሒዝዎ ኣብ ዝወጽእ ሓበሬታ ኣፍሊጡሎ ግቡእ ቆላሕታ ዘይረኸበ ሰብኣዊ ቅልውላው ትግራይ ምጥራይ ክንገብር ይግባእ ኢሎም ላዕለዋይ ወኪል ጉዳያት ወጻእን ፖሊሲ ጸጥታን ሕብረት ኣውሮፓ ጆሴፍ ቦረል ኣብ ዕላዊ ገጽ ትዊተሮም ኣብ ዘስፈርዎ ጽሑፍ ኣብ ትግራይ ብዝተኻየደ ኩናት ከባቢ 800,000 ሰባት ከም ዝሞቱ ገሊጾም እቲ ግቡእ ቆላሕታ ዘይረኸበ ሰብኣዊ ቅልውላው ብዛዕባ እቲ ኩነታት ግቡእ ምጥራይ ክንገብር ኣለና ክብሉ ጽሒፎም ሕብረት ኣውሮፓ ኣብ ትግራይ ዝተኻየደ ኩናት ደው ክብልን ነቲ ኣብ ክባን ዕጽዋን ዘሎ ህዝቢ ትግራይ ሰብኣዊ ሓገዛት ክባጽሖን ከምኡ እውን ክልቲኦም ተጻብዕቲ ሓይልታት ኩናት ጠጠው ብምባል ዘተ ሰላም ከካይዱ ጻዕርታት ክገብር ጸኒሑ እዩ ድሕሪ ስምምዕነት ሰላም እውን እንተኾነ ናብ ትግራይ ህጹጽ ሰብኣዊ ሓገዛት ከኣቱ ጸቕጢት ክገብር ከም ዝጸንሐን ኢትዮጵያ እንተዳ ሰብኣዊ ሓገዛት ናብ ትግራይ ክትኣቱ ተዘይፈቒዳ ካብ ሕብረት ኣውሮፓ ትረኽቦ ሓገዛት ከም ዘይትወሃብ እንዳተገለጸ እውን መጺኡ እዩ ሕዚ ድማ ዋላ እኳ ስምምዕነት ሰላም እንተተፈረመ ኣብ ትግራይ ዘሎ ሰብኣዊ ቅልውላውን መሰከፊ ኩነታትን ክጻረ ከም ዘለዎ እዩ ቦርን ኣረድዮም ዘለው ቅድሚ 9 ወርሒ ዩኒቨርሲቲ ቤልጅየም ኣብ ትግራይ ብሰንኪ ኩናት ዝሞቱ ሰባት ልዕሊ 500,000 ከም ዝበጽሐ ኣፍሊጡ ምንባሩ ይዝከር ተመራመርቲ ዩኒቨርሲታት ጸሪሑ ዋሽንግተን ፖስት ኣብ ዘውጽኦ ሓበሬታ ድማ ከባቢ 150,000 ኣብ ኩናት ከም ዝሞቱን ካብ 150 ክሳብ 200,000 ድማ ብጥሜት ከም ዝሞቱን 100,000 ዝኾኑ ወገናት ድማ ብስነት ሕክምና ከም ዝሞቱ ጸብጺቡ እዩ ቦርን ዝሓበርዎ 800,000 ድማ ኣዝዩ ገዚፍ ቁጽሪ ከም ዝኾነ ይግለጽ ኣሎ
ዝخبركم تخاتلتنا نلومي حزنا يوم زقربنا زيناتات زياتهم يمسلو نيروم كسامو وداتا مدلواتنا سلز تخاتلكمنا أزينا نمسجن هابا ميديا بحوار النعويو ناتاتكم ميديا يوم